کرنو اس جوڑنہ۔ ہاں۔ کرنو اس جوڑنہ، دا پاڷ تے اسیکہ پوغ کینہ۔ ہاں، ہاں۔ دا خل تے واپس تہٹی تے گرم کینہ۔ اچھا۔ دافتے گرم کینہ، اوکا پدا نتے تے بیغنہ۔ کرنو جوڑ کرون، ایلو پوچی جوڑ کرون۔ اچھا، پوچی۔ ہرا مست ئنا پوغ ئنا پوچی پارے۔ ہاں، او ثقافتی آ گڑاک اریر، مہالو نا خوراک ءِ ہمودے جوڑ کروس۔ جی، اودے نم کہ جوڑ کرون۔ ہاں۔ سنگت آک، براہوئی ٹی وی نا اسہ پوسکنو پروگرام اس، اور سکندر براہوئی نما خدمت ٹی حاضر ءِ۔ زیبدار آ ڈغار مولہ، شہید آتا ڈغار، غازی تا ڈغار۔ اینو مولہ ٹی it, ماشاءاللہ زیبدار آ مش تے خنرے، جھل تے خنرے، جھل تیٹی، مش تیٹی۔ او پین ہیت اس نمے بنفیو، مولہ کنا ہم پیرئی آ ڈغار ءِ۔ کنا پیرہ داکا ہمپے۔ ای مولہ نا سے اٹ، بنیادی طور دا مولہ کنا تینا ڈغار ءِ۔ لیکن دا وخت آ نن داڑے براہوئی تا اسہ ثقافتی ءُ خوراک اس جوڑ کینہ۔ او خوراک ءِ نن پانہ کرنو۔ تو اینو کرنو جوڑ کروکا سنگت آک اریر محمد یونس مینگل اور عبدالرشید صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دا ورناک انت کننگ ٹی ارے، انت حساب ءِ دا نت ہیسنورے خریوہ دا بیغرے؟ جی۔ کرنو سے کہ نت ہیسنو۔ اچھا، کرنو جوڑ کیرے؟ جی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ داسہ انت کیرے دا نتے داڑے بیغرے؟ نتے بیغنہ داڑے تیار کینہ۔ ہاؤ۔ دا پاڷ، پروال۔ ہاؤ۔ دا پروال تا مشاغنہ پاڷ۔ اچھا، پروال تمک تہ؟ جی ہاں۔ اچھا، داسہ دا نما نا پن دیرے؟ محمد یونس۔ محمد یونس جان، ایلو سنگت نا پن دیرے جی ایلو؟ محمد رشید۔ محمد رشید، دا پروال انت شارے تہ؟ پروال شارے تہ مزہ دانا ذائقہ ءِ ہُرس نی پدا۔ اچھا۔ تیار مننگ۔ واڑے رشید جان۔ اسٹ تو تیار مس۔ ہاؤ۔ اچھا، اسٹ اس تیار کر رے؟ اسٹ اس تیار کرے۔ اچھا، داڑا اسہ کرنوس جوڑ مرو؟ جی ہاں، داڑا اسہ جوڑ مرو۔ ہاں۔ دادے، جی ہاں۔ دا دہن مچ مسن۔ دادے انت پارے براہوئی ٹی؟ اودے چانہ۔ چانہ؟ جی ہاں۔ اچھا، دا اسہ چانہ اس جوڑ مس۔ مرے آبادی جلک دیر اسے، ہاں، ہاں۔ مرے آ لونجا خرن مرے۔ واہ۔ نا ٹیم ٹی ننا نیک برے، چنکا چنکا دغر مورا خلے۔ ایسے ببر جوڑ چنکا ریوانا، ہلن نے سور نا چشوانا۔ دا کرنو نا خلکو اصل ٹی۔ اچھا، دا کرنو نا خلکو، ہاؤ۔ داتے تخون انت ٹی دا خاخر ٹی گرم مور۔ ہاؤ۔ اوکا پدا زی آ تا نتے دانا زی آ دہن شاغونہ۔ اچھا، پھر۔ دا خل بسو تا وری پیشن آن پوغ تیا بسون۔ ہائے ہائے۔ تو سنگت آک، دا خلک تہٹی ءُ، بالکل تہٹی خلکو، او گرم مرہ، باسرہ دا خلک۔ داسہ دا انت کیسہ توا؟ دادے داسہ جوڑ کروئی، خل ئنا زی آ شاغوئی۔ واہ صحیح واہ۔ جی رے جی۔ جی رے جی، جی رے جی۔ تو سنگت آک داسہ خل پیش تنگ، خل تیار مسنے۔ دا سنگت آک خل ءِ کشنگ نا کوشش ءِ کیرہ۔ واہ بھائی واہ۔ تو دا سنگت آک خنرے خل ئنا زی آ دا پیڑنگک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ۔ واہ بھائی واہ۔ ہائے ہائے۔ مس خلق نازٹ محبت نا ہشا سوز۔ داسہ برباد کرے۔ مورے کنا او داسہ برباد کرے۔ مورے کنا نی تینٹ پاریس نیام ٹی آفت شابو چنا دوست کنا۔ داسہ کیسہ حجاب کہ سوال سینے نی کنے تو جواب خلاص است کنا۔ یعنی دہن پیری کنسا کیک دہن۔ اچھا، پیری کنسا کیک۔ او سائیڈ بسس پیری ترسا ترسا ولدا دا، دا تہ بسک ولدا واپس چپی مریک ایلو سائیڈ تہ بسکک۔ اچھا، دائسکا سائیڈ ءِ تہ تبدیل کتنو۔ مچا پیری کونو بسو، ولدا گڑا دا زی تہ مرو دہن، دہن جک مرو۔ اچھا، ولدا ہمون بسو۔ ولدا گڑا the side تا دہن چرینگو۔ دا تہ بسو۔ واہ۔ جی مرے سنگت آک، داسہ دا انت کیرے، او نت ئنا انت اس کیرے؟ دادے پارہ شتی۔ شتی؟ ہاؤ۔ اچھا، دادے امر کرورے؟ دادے دا خلا تخون، خلا نا زی آ۔ اچھا۔ گڑا دا بسو۔ اچھا، دا ولا پین، مطلب براہوئی تا ارغ نا اس پین طریقہ سے۔ شتی۔ شتی دادے پارہ۔ صحیح، صحیح، صحیح۔ تو سنگت آک دا خنرے خاخر نا زراب آن بسو، خاخر مرے، ہندا خاخر نا تہوش کہ لگو تہ دا بسو تیار مرو۔ تو سنگت آک دا پوچی و شتی دا اسہ گڑاسے، داسہ ہندا پوچی یا شتی او ہم جوڑ مننگ ٹی۔ اینگا کرنو تقریباً جوڑ مسنے، تیار ءِ کرنو ننا۔ اچھا تو سنگت داسہ دا کرنو نما تیار مس؟ کرنو تیار مس، ہو۔ داسہ انت کیرے تہ؟ داسہ خلے تہ کشینہ۔ تو سنگت آک، شعر و شاعری ہم چلینگ ٹی ءِ، دا کرنو ءِ، محفل آک او، داسہ دا کرنو ننا تیار مسنے ماشاءاللہ۔ بالکل تیار ءِ۔ سنگت آک پارہ کہ بابا داسہ کمبو ہبو تہ کرینہ، کنینہ ہرنہ کرنو ءِ کہ امر ءِ، او ہرنہ کہ بالکل تیار مسنے امر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو دا سنگت آک کرنو ءِ کنینہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھاز زیبدار، بھاز مزہی۔ دا پوچی امر تیار مس، امر متو ہراڑے کے سنگت؟ صاحب دا تیار مس دادے۔ دادے دا تیار مسنے، داسہ ای کنے وہی آن تے داسہ۔ ماشاءاللہ، واہ، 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 واہ۔ ماشاءاللہ، زبردست مسنے ہاں، صاحب۔ واہ۔ ہاں۔ تو اسہ پوچی آخہ بندغ سیر کیک سمجھسہ، ارا بندغ کہ کافی ءِ وا۔ ارا بندغ تو مزہ ٹی داڑان ہاں، سیر کیرہ۔ سیر جی ہو، دا کیرہ، بھلو مریک، داسہ دا تینا زی آ ٹی بھلن کیس تے، چنک کیس تے۔ صحیح، صحیح، اب او تینا حساب۔ تینا حساب ٹی، جی ہو۔ واہ بھائی واہ۔ ہاں۔ تو سنگت آک دا پوچی ہم تیار مس۔ کرنو تو اوار اوار دا پوچی ہم جوڑ مس۔ کنینہ ہرنہ تو ماشاءاللہ بھاز زیبدار و زبردست۔ ہمارے ماما۔ واہ، زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بھاز زبردست، بھاز زیبدار۔ تو دا ننا متکنا براہوئی ثقافت نا حصہ ءُ۔ ننا ہم مخلوق ہرا تو ہمپ لٹ کریکہ، تو ہندا گڑاتے جوڑ کریکہ، تین تو ہرفیکہ، گڑا کنگکہ۔ کنے یقین ءِ کہ داسہ سنگت آتے خبر تمو کہ کرنو امر تیار مریک اور امر جوڑ مریک، تینا براہوئی ثقافتی خوراک ءِ تیار کبو، تینٹ کنبو، تینا چناتے کنفبو اور تینا ثقافت آ، تینا گڑاتا فخر کبو، تینا ماضی آ فخر کبو، تینا گڑاتے گیرام کپبو۔ ننے یقین ءِ کہ دا پروگرام نمے خوش بس۔ انشاءاللہ اسہ پین پروگرام سے تو نم تو حاضر مرون۔ سکندر براہوئی اجازت ایتبو۔ اللہ حافظ۔